فين فمن فوا سيزيام بريمير سيونس لسه بنكمل لا سيلول كوم سيستم زي ما احنا متعودين. هما بيكونوا 3 موديل. موديل 1 كيستيون 1 كومبليتي سو كي سوي les insectes ont une couverture dure semblable à une coquille appelée, معناها انه الحشرة بيكون عندها مظهر خارجي صلب شبه الكوكي، ده بنسميه structure externe يعني هيكل خارجي. Question 2. Écrivez le terme scientifique structure en forme de sac utilisée pour le stockage des nutriments, de l'eau et des déchets dans les cellules végétales. Chaque sac est utilisé pour le stockage des nutriments, de l'eau et des déchets les vacuoles. اللي هي الفجوة العصرية أو العصارة. Comment les animaux ne peuvent pas fabriquer leur propre nourriture؟ ليه بنقول إن الحيوانات ما بتقدرش تعمل غذائها بنفسها؟ وده car certains animaux أو les animaux ne contiennent pas أو la cellule animale ne contient pas كل ده، يبقى juste les plastes vertes. La cellule animale ne contient pas des plastes vertes أو les animaux n'ont pas des plastes vertes. بس بما إننا بنتكلم عن السلول فالأفضل إن إحنا نقول la cellule animale ne contient pas des plastes vertes. إشمعنى plastes vertes؟ بس عشان تبقوا عارفين، عشان هي المسؤولة عن الفوتوسنتيز وبالتالي هم ما بيعملوش فوتوسنتيز أصلا. Question 4. Que se passe-t-il si il n'y a pas de réticulum endoplasmique dans la cellule végétale؟ ليه مش موجودة في السلول، أو إيه اللي هيحصل لو هي مش موجودة في السلول فيجيتال؟ Il n'y aura pas de construction ou de réparation de dans la cellule أو de la cellule. ولا هيكون في بناء ولا تجديد في الخلية. Question 5. Déterminer le chloroplast أو le plast الجزء اللي هو المسؤول عن الكولور فيرت دي بلانت dans l'image devant vous et déterminer sa fonction. طبعا هو هنا. طيب ايه الرول بتاعته او الفونكسيون بتاعته المسؤول المقصود بيها انه دورها ايه؟ احنا هنا بنتكلم عن البلاست فيرت. فابريك la nourriture pendant la photosynthèse هي المسؤولة عن صناعة الغذاء وقت عملية البناء الضوئي. Question 1, modèle 2. La couleur verte dans une cellule végétale est due à la présence de pigments. اللون الأخضر، لسه كنت بقول لكم إن هو المسؤول عن اللون الأخضر في الخلية النباتية، لا كلوروفيل. Écrivez le terme scientifique. L'organite qui emballe les matériaux à l'intérieur des cellules et les transporte hors de la cellule. مسؤول عن طرد المواد خارج الخلية، دخول حاجة، خروجها، ده كله مسؤول عنه لاباريل دو جولجي. Comment une cellule animale n'a pas de paroi cellulaire? ليه السيلول انيمال ما عندهاش paroi cellulaire؟ Car elle contient une membrane cellulaire qui entoure la cellule et qui contrôle les matières qui entrent et sortent de la cellule. هي عندها membrane cellulaire فمش محتاجة paroi cellulaire. Que se passe-t-il si il n'y a pas de chloroplaste dans la cellule végétale؟ لو ما فيش كلوروبلاست أو ما فيش البلاست فيرت، زي ما كنت بقول من شوية إن هي بتعمل عملية الفوتوسنتيز، فبالتالي مش هتنمو. Il n'y aura pas la photosynthèse. Question 5. Déterminer نفس الشيء، برضو بيسأل عن حاجة في السيلول وبيقول لي الفونكسيون بتاعتها. طبعا احنا هنا بنتكلم عن الجزء ده، لان انا بشاور لكم عشان هو عامل اكتر من فلاش، فبحدد لكم الجزء اللي احنا هنتكلم عليه في الفوتون.
طيب ايه الريلاسيون، ايه الفونكسيون باردون بتاعتها او الرول بتاعتها؟ Il aide à collecter et à transporter les protéines pour construire et réparer la cellule. هي بتجمع البروتينات لبناء الخلايا. Test 3, aussi. Question 1. En examinant des cellules transparentes et incolores au microscope, nous avons utilisé. عندهم يفحصوا نوع من الخلايا الشفافة اللي ملهاش لون تحت الميكروسكوب، استخدموا ايه؟ استخدموا الصبغات لي بيجمان. Puis le terme scientifique organique qui aide à rassembler et à transporter des protéines pour construire et réparer la cellule. لسه كنا بنقول حالا الرول بتاعتها او الفونكسيون بتاعتها. Comment les plantes peuvent fabriquer leur propre nourriture? برضه لسه كنا بنقولها، ليه النبات بيقدر يعمل الغذاء بتاعه بنفسه؟ الفيلة فوتوسينتيز en produisant l'oxygène et le sucre اللي هو الجلوكوز. الفي دو لا فوتوسينتيز او لا فوتوسينتيز en produisant l'oxygène et le sucre. Que se passe-t-il si il n'y a pas de vacuole dans la cellule végétale؟ قلت لكم قبل كده ان في كوسو باستيل اكني بقول الكونترير، اكني بقول العكس، فهقول عكس الدور اللي قلناه فوق في الكيستيون اللي فوق، مش هتقوم بيه. لي سيلول نو ستوكبا لي زيليمون نوتريتيف لو اي لي ديشي، مش هتحتفظ باي حاجه من الحاجات اللي هي المفروض تحتفظ بيها. في كيستيون 5 ديترميني لاباراي دو جولجي دون ليماج ديفون فو اي ديترميني سا فونكسيون. هنا احنا بنتكلم عن الأباريل والجي جزء ده كده الخطوط دي رول أو الفونكسيون يعني دورها أو الإمبورتانس، برضو لو قال لي إمبورتانس هتديني نفس المعنى. أد على بريباراسيون الأمبالاج دي ماتير على الانتيريور دي لا سيلول إيه لي ترانسبورت على الاكستيريور. جي تيرميني، بون شانس إي أوردر.